نبوجی ترا بلوچستان ہر جاگہ ہستیں، بلے ہودہ ہوں ہستیں، بلے پدا بھی انچیں شخصیتاں کہ آہاں وتی چکانی وانگ ءِ واسطہ یک مزنیں قربانی دیگا ہاں اور چکاں مختلفیں تعلیمی پڑا دیما آرگا ہاں، خاص کر بچکیں چک بواں، جنکیں چک بواں۔ تو شرپداراں مئے گوں مجلس ءَ ساڑی انت واجہ حمید اللہ، آئی ءَ ہم جست کنیں، بے اولی مہمان انت ملکہ رند۔ ملکہ رند، وش اتکے مراگش ءَ۔ الحمدللہ۔ طبیعت جوڑیں؟ الحمدللہ۔ ملکہ رند واجہ حمید اللہ رند ءِ جنک ایں، و آئی ءَ نسٹ ءَ، اودا سول انجینئرنگ ءَ بی ایس کتا و پدا وت ریسرچ ءَ یک گولڈ میڈلسٹ ایں۔ تو ایشی زانگ بی کہ آئی توکا صلاحیت است یا وتی ہما سبجیکٹ کہ آ زرتا، آئی مطابق ءَ دیما آئی خواہش است کہ ما ایم ایس و پی ایچ ڈی بکناں۔ تو ملکہ رند ءَ ما گیشیں جست کنیں۔ تو آئی گوار ہم نندوکیں رابعہ رند۔ رابعہ رند، وش اتکے مراگش ءَ۔ الحمدللہ، طبیعت جوڑے؟ شکر وش۔ رابعہ رند ہم ڈی فارمیسی کتا بلوچستان یونیورسٹی ءَ و انو رجسٹریشن کتا آسٹریلیا و چائنا کہ آئی لوٹی کہ ما ایم ایس بکناں ہمودا۔ تو ما رابعہ رند ءَ ہم گیشیں جست کنیں۔ شرپداراں، ہمے دوئیں جنکانی پت ہم موجود ہیں، واجہ حمید اللہ۔ واجہ حمید اللہ، وش اتکے مراگش ءَ۔ وش اتکے۔ طبیعت جوڑیں، خیر وشے؟ شکر۔ واجہ حمید اللہ یک مزنیں قربانی دیگا ہیں، خاص کر بچکیں چکاں ہوں شریں جاگہاں وانگا ہیں، جنکاں ہوں تعلیم دیگا ہیں۔ تو یک جہدے کہ انچیں علاقے ءَ تعلق ہیں کہ آ تعلیمی پدمنتگی تو ہستیں، سماجی پسماندگی ہستیں، بلے تعلیمی ہم زیادہ ہیں۔ تو یہ یک مثالے پہ ایدگہ مردمانی واسطہ۔ تو ما گیشیں جست کنیں، ملکہ رند، ما ترا جست کنیں کہ تو انجینئر شعبہ، خاص کر جنک، بلوچ جنک کم وانگا، جنک اے نیمگا نہ رواں، میڈیکل شعبہ رواں، ٹیچنگ شعبہ، نوں آہگاں درآہگاں، بلے تو اے شعبہ، انجینئر شعبہ چون انتخاب کتا و پدا اے نیمگا بابت سرپد بدے؟ جی ہاں، من جو ہستے 8 کلاس ءَ چہ منی ہمے ارادہ بیتا کہ من انجینئرنگ ہی کناں۔ 8 کلاس ءَ مطلب تئی واہگ بوتا؟ تو منا ویسے میتھ ءِ بھی شوق بیتا، تو منی جو فیلو بیتگاں میٹس فیمیل، تو آیاں ہمے گوشتا کہ فیمیل انو واسطہ نہیں انجینئرنگ۔ انگت ءَ بازیں ہمے گپا جنتے۔ منا گنتے اے چیز ٹریگر کتا کہ پرچہ فیمیل کت نہ کناں۔ مطلب جینڈر اورینٹڈ مہ بیتیں یک سبجیکٹ یا فیلڈ۔ فردر ما پیرنٹس گوں جب گپ جت، منی پیرنٹس ہم ہمے گپ جتا کہ ہرچ کریئر ترا صحیح لگی تئی واسطہ ہمایا برو۔ اور ما پدا ہمشیں سول اتکاں کوئٹہ یا انٹری تیاری کو سول واسطہ اور نسٹ الحمدللہ ما ایڈمیشن بیت۔ ایون جب منی ایڈمیشن بیت، ما فارم جمع کنگا تھا، بازیں ریلیٹیو انچیں ہست تھا کہ ہمے گپے جت کہ اے مردینی فیلڈ ہے۔ تو ڈائریکٹ نسٹ ءَ اپلائی کتگا یا بیوٹمز ءَ ہم؟ بیوٹمز ءَ بھی کتگا، بیوٹمز ءَ منی بیتگا سافٹ ویئر انجینئرنگ۔ او خضدار یونیورسٹی ءَ؟ خضدار ءَ من نہ کتگا۔ نہ کتگا۔ او تو انٹرسٹڈ ہی نہیں تھا۔ اچھا، اچھا، خواہش ہے کہ میں دا بھی۔ ہاں۔ جی۔ ٹاپ یونیورسٹی ہیں۔ تو ہمیں واسطہ بیسٹ ایجوکیشن واسطہ۔ گڑا ترا نسٹ ءَ ان کے اسکالرشپ رسیت یا؟ سٹارٹنگ ءَ اسکالرشپ نہ رسیت۔ میرٹ ءَ من نام اتکا، ما ہمدا ایڈمیشن زو، پر سیکنڈ سیمسٹر ءَ چہ من اسکالرشپ بیت اور ہرچی کہ من پیسہ دات ما ریفنڈ بیت۔ اچھا۔ تو فلی فنڈڈ بیتا منی ہاسٹل فیس چہ بغیر چہ منی ٹیوشن فیس دو۔ تو مطلب چہ کہ پیسہ سر بوجھ نہ بوتے وانگ۔ جی شرپدار، مجلس دیما روگا ہیں۔ تو لازم یک کریئر کونسلنگ آئی وتی جندے کتا، بلکہ مجموعی طور میرے کرا کریئر کونسلنگ ایک بلاہیں ایشو ہی، خاص کر میں بلوچستان حوالہ کہ مات پت آ وڑا وانندہ نہ باں۔ تو لازم بلے آئی ملکہ وت فیصلہ کو 8 کلاس کہ من انجینئر شعبہ آگیں، وتی کمٹمنٹ منائیں تا پتے کنوینس کو تو لازم پتا اسکالرشپ رستا، تو ایشی زانگ بھی نسٹ توکا اسکالرشپ رستا، ہم یک بلاہیں اعزازی۔ تو اے مقصد اش کہ آئی وتی کریئر کونسلنگ کتا۔ رابعہ، تو فارمیسی ایڈمیشن تئی انچو کریئر کونسلنگ بوتا، وت کتا یا چو اتفاق ایڈمیشن کتا؟ چو منا انٹرسٹ بیتا میڈیکل ءَ کسانی ءَ چہ، پدا منی پتا منا گائیڈ کتا کہ مطلب فارمیسی ءَ برو۔ ما 8 کلاس ءَ تا ہما ٹائم منی پتا کہ یعنی فارمیسی ءَ بزی۔ ما کنفیوز تا کہ مطلب مائیکرو بایولوجی ءَ برو اگا فارمیسی ءَ۔ اچھا۔ گڑا منی پتا پدا منا گائیڈ کو کہ مطلب فارمیسی ءَ بزی شترے۔ میڈیکل ءَ بل ٹرائی کو؟ ٹیسٹ مس داتا؟ نہ، نہ، ما یہ نہ داتا۔ اچھا، نہ داتا۔ من بس مائیکرو بایولوجی اور فارمیسی من ہمے دوئیناں توکا ہی روگی بیتا۔ جی، باز جوان۔ جی شرپدار، اگر مجلس بوگا ہیں ایجوکیشن والا، تو واجہ حمید اللہ، تو یک مزنیں جہدے تئی خاص کر چکانی وانگا، اے یک اس میں بلائیں مات پتے واسطہ چکے مزنیں سرمایہ آئی ایجوکیشن ہیں، پرچہ کہ ایجوکیشن آئی وت جل کن، سماجی اسٹیٹس داں، معاشی اسٹیٹس ہم داں۔ تو باز مردماں زر ہست، بلے چکا نہ وائیناں، باز دگہ نیمونے باں۔ تو وتی اے جذبہ چہ وڑا وتی گپاں جنے۔ بلے ما وتی چمک چکاں دوست بیاریں گوں بوان، من چکان ماتم الحمدللہ تعلیم یافتہ ٹیچر ہیں۔ ہاں۔ آئی سپورٹ مارا گوں بوتا، گوں چکانی وانگ واسطہ۔ جی۔ و چوکاں شوق است وانگ ءِ۔ ما وتی چوک ہمشی مستریں رابطہ گڑا کوئٹہ ہمشی داخلہ داتاں۔ ہاں۔ و ٹیسٹ the, test clear کتاں۔ ما اودا مندا خصوصاً مئے فیملی توکا مارا ہاں۔ باز اے چیکو کہ جنیں چوک کم وانینے۔ ہاں، وانینے۔ مردیں چوک کم وانینے۔ بلے ما اے سوچ اے نہ یک، مئے سوچ اشا کہ جنین چوک من خیالا چہ مردیں چوکا پابند تریں۔ ہاں۔ اور دست پادی ہم بنداں، ایشا شتے بعداں کہ ما مدد بکنیں۔ ہاں۔ جنین چوکا یک جائے برو سر بہ بیتیں، یک ماحولے، یک انسانے جوڑ بہ بیتیں۔ ہاں۔ ما ہمے کوشش کتگ کہ وتی چوکاں باز بوانیں، جنین چہ مردیناں۔ جی۔ ما یکدم کوشش ہمشی کہ بوانیں۔ شروع ءَ مشکلات و ہست۔ لازم۔ بلے مشکلات اگاں مردم ایشاں برداشت بکنت، انشاءاللہ جائے تک، جائے گنڈورو سر کن وتارا۔ ہاں، باز جوان۔ جی شرف داراں، لازم ہمت، حوصلہ بہ بی، بازیں کارے بی، مشکلات تو باں، لازم ہرچ کارا، بلے اے انچیں چیزے کہ چکانی زندگی مستقبل ہم شر بی، اور لازم یک بلائیں ذمہ داری کہ مات پت سرا ہستیں، آ ہم دیما کیتیں، تو اے بابت الما جیڑگی۔ ملکہ وھدے کہ تو انجینئرنگ شعبہ زرتگ ءَ، دگہ جنک باز وانگا اے نیمگا، و نسٹ ءِ اگر تعلیمی ماحول چون ایں؟ تاکہ مکمل پرائیویٹ ادارہ یا سیمی ایں، چون ایں؟ مکمل پرائیویٹ ایں۔ اچھا۔ جی، اے کمبائن ملٹری ایں، چون ایں، ہاں۔ یونیورسٹی ایں۔ اور باقی جب میں سول ءَ ما شتگ تھے، ما چار اسٹوڈنٹ تھے فیمیل، باقی درو میل۔ ہاں۔ تو کم اودا مشکل بیتا کہ یکدم ما کوہ آتے۔ ہاں۔ ہما بیک گراؤنڈ ءَ جو من دیگا چہ ما استیں یکدم تو میں کم تو مشکل ءَ، بلے رندا ما دیت ان فرینڈلی انوائرمنٹ یا بالکل فیملی حساب ءَ انوائرمنٹ سک شر ءَ۔ ہاں۔ اور ایجوکیشن حوالے چہ اگر ما بوشاں درستاں چہ بیسٹ ایں، کوالٹی آف ایجوکیشن ایں، پریکٹیکل سک کرانا، ہاں۔ جو سول انجینئر توکا بہت سک ضروری ایں۔ ہاں۔ باقی اگر ما باقی یونیورسٹیاں بچاراں، باقی یونیورسٹیاں چو پریکٹیکل نہ کنائیناں۔ ہاں۔ بلے نسٹ ءَ ماشاءاللہ اکوپمنٹ ہم درو ہستاں، موجود آں اور پریکٹیکل ہم کنائیننت اور پریکٹیکل ءَ رند مارا فائنل جو ہستیں پروجیکٹ ہم کنائیننت کہ ما وا وت بکنیں پرفارم اور ما یہ پیپر ءَ بلکیں تاکہ مارا نو ہاؤ بہ بیت کہ ما پیپر چون لکھت کنیں۔ اور آئی چہ مارا باز ہیلپ فل بیت ہمیں واسطہ کہ جب میں فائنل ایئر پروجیکٹ بیت گڑا ما آئی ءَ چون پرفارم کت شرا، یہ ما ٹیسٹنگ کتاں صحیح سرا اور پیپر ما لکھے، ایم سپروائز مارا سک شر کتا، باقی یونیورسٹی ہم نیلا سر وغیرہ انچو صحیح سرا سپروائز نہ کنا، اسٹوڈنٹ ان سر صحیح سرا فوکس نہ کنا، بلے ادے نسٹ ماشاءاللہ سک کنا۔ ایون دو انی ما فارغ ماشاءاللہ، انگت میں سپروائزر میں کانٹیکٹ آیا، مارا جب بھی انفارمیشن، ریکمنڈیشن لیٹر چیزیں لوٹیتے ماشاءاللہ مارا دیانتے۔ جی۔ اوپنلی مطلب میں کو ما کانٹیکٹ آیا۔ باقی یونیورسٹی اگر من بچاراں گڑا آ وڑا نیا، مطلب صحیح سرا کاؤنسلنگ وغیرہ نہ کناں جو نسٹ آئیں۔ اور اگر باقی بچار سیکیورٹی حوالے چیں کیمرہ درستیں چیز جتگاں۔ ہاں۔ اور ڈی سی بھی ہستے، ڈسپلن کمیٹی، اگر تو شکایت بکنے ماشاءاللہ ڈائریکٹ ڈسپلن کمیٹی نندیتے اور چیزا تحقیق کنتے۔ ہر حوالے چیں نیل نسٹ بہتر ہیں۔ مجبور ترا ترا اسکالرشپ رستا، اگر رپ یک ٹوٹلی بجنے، اگر تو وانک مکمل بوتیں، چچو خرچہ بوتگا سیمسٹر فیس اندازہ یک رپ پر مکمل؟ سیمسٹر وہ 150 لیکھ، 150,000 بیتا نا۔ گڑا تو مجبور طور تو 20 کہ 8 10 لکھ کے خرچہ بوتا اندازہ۔ اچھا خاصا۔ ہاں۔ اور یہ اگر ہاسٹل کا بیچارہ پر منتھ منی 24,000 بیتا۔ ہاں۔ تو ہاسٹل، اسکالرشپ حوالے چہ اچھا خاصا ہمارا فیسلٹی۔ اچھا، رہائش تے ہاسٹل بوتا؟ جی، ہاسٹل بیتا۔ ہاں۔ تو اچھا خاصا ہمارا نسٹ کتا نیڈ بیس بیتا، نسٹ ہر یہ اسٹوڈنٹ واسطہ اوپن ہے نیڈ بیس واسطہ، اگر یکے اپلائی کنتے ہیں، جی۔ میرٹ بیس تا پدا جو استیں گریتے ہیں اسکالرشپ پر، تو یہ چیز بھی سک شر ہے نسٹ ہے۔ باز جوان۔ جی شرف دار اشکنوک و چاروکاں، تعلیم سرا گپ بوگا ہیں، ملکہ رند وتی تعلیمی حوالہ گپ جنگا ہیں، تو لازم نسٹ تا اسکالرشپ گرگ، وانگ، پدا انجینئر مکمل کنگ، پدا گولڈ میڈلسٹ بوگ، تو یک بلا اعزاز ہے۔ تو لازم میں کرا ہرچ نیمگا امکانات است، ملازمت حوالہ، اسکالرشپ حوالہ، بلے شے کہ اسٹوڈنٹ توکا ہما جذبہ بی، ہما وتی وانگا مکمل سرجمی دلگوش بدن تو بازیں معاملات گیش و گیوار بوت کن۔ تئی گڑا رابعہ چی ارادہ ہیں کہ دیمترا ڈی فارمیسی تو کتا، وتی ایکولنس ہیں، ماسٹر برابر ہیں، گڑا ایم ایس، پی ایچ ڈی تی ارادہ ہستے؟ جی۔ من دیمتر جیسے جاب کنگ ءِ ارادہ ایں، ابراڈ ایں۔ اور چو ما ٹیسٹ داتا کیپس ءِ آسٹریلیا ءِ۔ رجسٹریشن ٹیسٹ فارماسسٹ ءِ آسٹریلیا ءِ توکا۔ اور ما کلیئر کتا، فرسٹ اٹیمپٹ ماشاءاللہ ما کلیئر کو۔ اور ڈنا وانگا روئے یا جابا روئے؟ جابا۔ یہ بلے تو بوان پی ایچ ڈی بکا، ایم ایس بکا۔ اناں پھر مشتا یعنی جاب ہما جاب درمیان تو شما کننگ؟ ہاں، مودا نی مشتا، مودا روان کناں گڑا۔ کیپس کلیئر کتا، نی ہمشی ما ویزا واسطہ ما اپلائی کتا، پی ٹی ٹیسٹ داتا انگلش، آ ہم کلیئر کتا۔ اور ویزا بس انتظار کہ ویزا انویٹیشن بیت۔ جی، باز جوان۔ جی، شرپداراں، لازم یک مزنیں جذبہ، یک مزنیں ترقی، خاص کر بلوچستان حوالہ و خاص کر مند ءِ وڑیں علاقہ کہ یک جنکے یک واہگ انت کہ بی ما ڈنی ملکاں جاب ہم بکناں، فارمیسٹ و دگہ شعبہ توکا تو یک مزنیں دیمروی۔ بلے مئے واہگ ہمیش انت کہ اے رفتار ترند بہ بی، جنکانی وانگ ءِ رجحان زیادہ بی، ہما مات و پتاں کہ اے وڑیں جذبہ ہست یا مالی طورا آہاں انچو طاقت است، تو لازم آوانی مستریں سرمایہ، مستریں ذمہ واری وتی چکانی کی انت، بچکیں چک باں یا جنکیں چک باں، بلے باز مردم جنکانی چکاں کسان عمری ءَ سور دیاں و آہانی، آہاں وانگ ءِ بابت ءَ آئی بارہ فکر نہ کناں، بلے واجہ حمیداللہ رند ءِ یک مزنیں جذبہ ئے کہ آ وتی بچک ہمے وڑا تعلیم دیگا انت، جنکاں دیگا انت، تو اے الم ءَ یک جوانیں چیزے۔ واجہ حمیداللہ، لازم مشکلات تو بی، بلے لازم مالی سپورٹ ءِ حوالہ ہم مشکلات بی، کوئٹہ ءِ نندگ ءِ جنجال و رہائش ہم بی، تو مجبور ترا اے درائیں مشکلات چہ وڑا فیس کتگاں؟ ملکہ وتی اسکالرشپ گپتا، بلے راہ بیا تئی زرانی سے بنتا۔ جی، واجہ مشکلات پھر ہرچ وڑا مردم فیس کنت۔ ہاں، فیس کنت، ہاں۔ ما وتی یعنی درائیں وتی ہرچ سرمایہ بیتا ما چکانی واسطہ جتا کہ چک مئے اصل چیز سرمایہ مئے چک، جی۔ چک سرمایہ ما ہاں، لازم۔ واسطہ۔ ہاں۔ ما ہمے کوشش کت کہ مئے چک برائیں یا جاہے سر، الحمدللہ چکاں وترا سر کتا یا جاہے۔ جی۔ و باقی ہرچ مردمے کہ ہستاں، ما شان وتی چکاں باید بوانیناں۔ ہاں۔ چکانی وانینگ ءِ وجہ اش کہ یک انسانے جوڑ بیت۔ ہاں۔ یک زانتے آئی ذہن توکا آئی نندیت۔ آ مستقبل ءَ وتارا شری ءِ سرا شریں زندگی ءَ کت کت کنت۔ ہاں۔ و مئے خواہش ہمیش کہ ایدگہ قوم ہستاں کہ اے ہم وتی چکاں چہ بوانیناں کہ باندا اے مشکل مہ بی چکانی واسطہ، وتی دیم پچ بیت، راہ پچ بی آنی واسطہ۔ جی۔ و شریں زندگی ہم وتی بکناں۔ ہاں، ہاں۔ جی شرپداراں، لازم، ہاں، ایجوکیشن یک انچیں یک سورسے کہ آ انسان معاشی و سماجی اسٹیٹس ءَ برز کن، تو لازم دگہ شارٹ کٹ ہونے، لازم ایجوکیشن والا بھی۔ تو پدا دومی کہ وزڈم و شعور چہ تعلیم ءَ چہ کہ دگہ ہم سورس نیست، آئی ءِ وجہ ہم ایجوکیشن ہے و ہمیں وسیلہ ہیں۔ تو انسان ءِ مطلب یک بلیسنگ ہے و مئے گڈی نبی بی بی حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ گوشتن ءِ تہا ہم وانگ و پدا قرآن شریف ءِ اولی سورت ہم اقرا ءِ حوالہ ءَ بچارے کہ آ ہم وانگ ءِ بابت ءَ ترجیح دیگ، تو ایشی زانگ بی کہ سائنس ءِ مرزی ترقی کہ بوتا، آئی پشتا ہمیں ریسرچ بوتا، ہمیں زانگ بوتا۔ تو قدرت ءَ یا اللہ تعالی ہم اے آسراتی انسان ءَ داتا، عقل و شعور داتا کہ آ تعلیم ءِ پڑا وترا دیما بکنزینی و بوانی۔ تو اے بابت ءَ الم ءَ جیڑگی۔ مکہ گڑا تو دیمترا تئی ارادہ چی ایں کہ تو ایم فل، پی ایچ ڈی ءِ ارادہ ایں، ایم ایس، پی ایچ ڈی کنگ ءِ ارادہ ایں، او جاب ءَ ہم تو اپلائی کتا یا جاب کنگ ءَ بعد پدا ہائر ایجوکیشن نیمگا روئے؟ پیسرا ما ویسے جب یونیورسٹی چہ فارغ بیتا، ما جاب واسطہ اپلائی کو، ما لاہور ءَ شتگاں، ما جاب بھی کتا اودا۔ پر جاب ءَ رند منی ہمے پرائیویٹ ادارے کتا؟ پرائیویٹ ادارے کتا۔ چنچو وقت ءَ؟ 3 ماہ ہمودا کتا، پدا ہمدا کوئٹہ ہم من 3 ماہ۔ اچھا۔ پدا آئی ءَ رند منی اسٹارٹنگ ءَ چہ ہمے ارادہ بیتا کہ ما ایم ایس بکناں۔ من ماسٹر کنگی ہے۔ تو انی ہمشی ما جاب یلا دا تاکہ ما ایم ایس واسطہ فوکس بہ باں۔ ہاں۔ وتی موٹیویشن لیٹر وغیرہ صحیح سرا فل بکناں، صحیح سرا بلکھانے اور اپلائی بکناں اور جو استے ما ایوارڈ وننگ بہ باں اسکالرشپ ءَ۔ سٹیلف ءَ مرواں ما اسکالرشپ تو اپلائی کتا دنیگا نوکی کنے؟ اپلائی کنگا ہمشی، لاتی ہما کتا بھی۔ اٹلی ءَ لاتی بازیں اسکالرشپ آں، ما اپلائی کتا اور چائنا کا بھی انی اپلائی کنگا آں۔ اور باز۔ جی شرپدار، گپ مجلس بوکیں ایجوکیشن ءِ حوالہ تو لازم باید مردم ترقی نیمگا برو، اگاں ماسٹر کتا تو ایم ایس نیمگا برو، ایم ایس کتا پی ایچ ڈی نیمگا، یا سروس ءِ توکا ہم شتو کریں کہ یہ ممکن ہے بازیں ادارہ کہ بیگا وائنگ باں یا ڈنا چہ اسکالرشپ رسی، وا بلائیں بلیسنگ کہ آ دتی ہرچ و درچ درائیں خرچہ ہم ہما ادارہ برداشت کن، تو یک جوانیں چیزے کہ آ ادارہ وتی تعلیمی خرچہ ہم برداشت کن، تو اسکالرشپ و بلائیں بلیسنگ ہے، و اسکالرشپ مختلفیں حوالہ ایچ ای سی نیمگا باز آگا، دگہ تعلیم، یونیورسٹیانی حوالہ ہم آگا ہم، بلے شرط اش کہ مردم اپلائی بکن و اپلائی ءَ وترا امیدوار بکن، تو اے الما جیڑگی۔ جی، رابعہ، فارمیسی حوالہ گڑا تو فارمیسٹی ءِ شمئے پوسٹ اتکا، اپلائی کتا جاب واسطہ، یا کہ تو شمئے ڈنا رواں جاب کنا؟ جی ہاں۔ پاکستان جاب چے نہ کنے سوال ہے؟ فارمس ادا انچو اسکوپ نیست فارماسسٹ پاکستان توکا۔ اگر بلگی ہوں گورنمنٹ صحیح اچھا خاصا مطلب رسیت ہیں۔ ہاں۔ ورنہ پرائیویٹ ترا انچو نہ دینت سیلری۔ سیلری۔ اسکوپ نیست۔ ڈنی ملک ایٹ لیسٹ تو شر یک زندگی گوازینت کنے۔ دیمتے تی فیملی شتے فیسلٹی رسیت۔ بلے مطلب پاکستان توکا انچو اسکوپ نیست۔ جی۔ باز جوان۔ تو شرپ دراں گپ مجلس بوگ۔ احمد اللہ مندے حوالہ ما مجموعی طور تو وتی جنک کو کشتے، بلے بعض جنک یا بعض بچک انگت تعلیم چہ دور ہم۔ لازم درستانی ذمہ داری و ریاست بھی یا ما وزیر گزیرانی بھی کہ ادارہ جوڑ بکنن، اسکالرشپ بھی دیاں، ہر یک کی وتی چکاں کم از کم وانے تو کم، بلے مجموعی طور درائیں آبادی و ضرور یکی دستا نہ باں۔ تو مجموعی طور دا تعلیمی ریشو چون ہیں، چہ حساب ہیں، مارا وڑے سرپدی بدے۔ واجہ مندا تعلیم ریشو باز پشتا ہیں۔ ہاں۔ کہ یک ایش کہ مردمانی دسترس ہم، ہر کسی دسترس ہم نہیں کہ چکاں بیاری دا کوئٹہ بوانی نیتی۔ ہاں۔ و کمی مشکلات باز ہستیں۔ ہاں۔ و اودا فرض کن مزنیں وزیر بوتگاں یا زبیدہ جلال مثلا بدیں، شریں اسکول اگہ جوڑ کتے مرچی، اودا تعلیم واسطہ مرچی گڑا گونڈو ہم پریشان نہ اتاں، گونڈو پت مات ہم پریشان نہ اتاں کہ ہمو علاقہ توکا تعلیم جند ہست شریں طریقہ یا کہ دیما اشان رفت کت کتگا۔ جی۔ لیکن ما وجہ مجموعی طور مطلب کار کنگ ضرورت است۔ کار کنگ ضرورت نہ۔ اور بد تعلیمی حوالہ۔ ادا کم کی کہ سست روی بوتا باز۔ ہاں۔ مزنیں سست۔ گڑا شمئے باز مردم مندے ہمدا تربت ءَ، کراچی ءَ یا لاہور ءَ چکاں وانیناں ریشو ہستیں؟ چشیں مردم کہ تو فیملی۔ ہاں، ہست، بلے چی تقریباً ہما 100 ءِ توکا تو بگر 10% 10 پرسنٹ، ہاں۔ ہر کسے گنجائش ہے نا۔ نو لاتی چکاں وانینگ، لاتی لاہور ہم وانینگ، لاتی کراچی ہم وانینگ، لاتی تربت ءَ، بلے ہر کسے گنجائش نہیں۔ ہاں، گنجائش نہیں، ہاں۔ و انچوشیں بس سسٹم بوتیں کہ ہرچ غریب ءِ دسترس ءَ بوتیں چکے وانینگ۔ ہاں۔ گڑا چیزے ترقی ءَ علاقہ ءِ واسطہ ہم اتکگ۔ ہاں۔ یعنی کہ اے چیز ما نہ گندگیں۔ جی، باز جوان۔ لازمی اے سرکار ذمہ داری، سرکار ہمراہی ءَ ہما لیڈر و سروک باں، ہر کس بھی، ایم پی اے باں، ایم این اے باں، سینیٹر باں، ہنی ذمہ داری کہ آ وتی علاقہ و دمگ ءِ بابت ءَ انچیں ماحول جوڑ بکناں یا تعلیمی ادارہ جوڑ بکناں۔ تانکہ ہر مردم ءِ دسترس ءَ وانگ بی، پرچہ کہ ہر کسی معاشی حالت ءِ وڑ نہ کہ وتی چکاں وانینت بکن، لازم مستریں ذمہ داری سرکار ءِ بی۔ بلے دومی ایشی کہ بازیں مردم ہستیں زر ہم چکانی تعلیم ءِ سرا انچو ہرچ نہ کناں، دگہ جاگہاں خرچ کناں، بلے وتی چکانی تعلیم بی، بچکیں چکاں جنکانی سرا نہ کناں، انویسٹ نہ کناں۔ تو لازم بایدیں انویسٹ بکناں یا چک چے وڑا ترا دیم